منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا۔ سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري، ٻه ٽڪرا چنڊ ٿي پيو، صفا وچ تان ڇڄي پيو، لڳا اسلامي نعرا، شڪي ٿيا ڪفر وارا۔ ڪتابن کول لکيو، کول لکيو، کول لکيو آ، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا۔ سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري، ٻه ٽڪرا چنڊ ٿي پيو، صفا وچ تان ڇڄي پيو، لڳا اسلامي نعرا، شڪي ٿيا ڪفر وارا۔ ڪتابن کول لکيو، کول لکيو، کول لکيو آ، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا۔ آيو هڪ ڏينهن ابو جهل ڪافر، ٿيو مدني آڏو پاڻ حاضر، لڪائي مٺ ۾ هو ڪا چيز آيو، چيائين مصطفيٰ کي جي سچا هو ته پنهنجي مٺ ۾ مون ڇاهي لڪايو؟ مٺي محبوب هن کي ئي ٻڌايو ته جا شيءِ مٺ ۾ تو بند ڪئي آ، رڳو تنهنجي ئي هٿ ۾ بند پئي آ، کڻا جي نا ان جو مان ته ڇاهي؟ اها شيءِ پاڻ ڳالهائڻ ٿي چاهي۔ چيو ابو جهل اهو ناهي ممڪن، سڄڻ فرمايو هائو آهي ممڪن۔ تڏهن بند مٺ مان آواز آيو، اسان پٿر آهيون ربا بڻايو، اسان پٿر ٿا اهڙي شاهدي ڏيون، محمد آ سچو کولي ٿا چئون، پيغمبر آ سچو عربي محمد، پڙهيون اشهد مٿي مدني محمد۔ مٺي محبوب تي پٿرن به کولي ڪلم پڙهيو آ، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا۔ سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري، ٻه ٽڪرا چنڊ ٿي پيو، صفا وچ تان ڇڄي پيو، لڳا اسلامي نعرا، شڪي ٿيا ڪفر وارا۔ ڪتابن کول لکيو، کول لکيو، کول لکيو آ، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا۔ ڏنو هڪ ڏينهن خطبو پئي پيغمبر، ته سڏڪن جو ٻڌو آواز رهبر، ٻڌي سڏڪا ڏنو جو ڌيان آقا، ٻڌو ڀڪ ۾ کجيءَ جي ٿڙ جا سڏڪا۔ لهي ممبر تان پوءِ محبوب آيو، ۽ سيني سان سڄڻ ٿڙ کي لڳايو، پڇون ٿڙ کان تون ڇا جي لاءِ روئين ٿو، تون ڪهڙي درد کان دانهون ڪرين ٿو؟ چيو ٿڙ روئيندي محبوب سائين، ڏنو خطبو اوهان مون تي سدائين، مون کي ڏيئي ٽيڪ خطبو ڇو نٿا ڏيو، اوهان آ پاڻ کان مون کي پري ڪيو، نه ٿيو محبوب سائين دور مون کان، پڙهو خطبو اوهان ڏيئي ٽيڪ مون سان۔ سڪل ٿڙ پيو روئي جيئن ٻار روئي، تڏهن پرچايو سردار ٿڙ کي، چيو آقا ته توکي ملندي جنت، تڏهن ٿڙ چپ ٿيو سمجهي غنيمت۔ سڄڻ جي عشق ۾ يارو سڪل ٿڙ به روئي پيو آ، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا۔ سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري، ٻه ٽڪرا چنڊ ٿي پيو، صفا وچ تان ڇڄي پيو، لڳا اسلامي نعرا، شڪي ٿيا ڪفر وارا۔ ڪتابن کول لکيو، کول لکيو، کول لکيو آ، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ معجزا مون کان، منهنجي محبوب جا۔ عجب عربيءَ جي لب ۾ به اثر آ، اها هر فهم واري کي خبر آ، ڏنگيو صديق کي جو نانگ ڪاري، ڏنگڻ سان نانگ ويٺو زهر هاري، اثر انداز بيحد زهر ٿي پيو، لعاب پاڪ آقا جو پڄي پيو، شفايا به لڌي صديق اڪبر، تب ناساز ٿي پئي جلد بهتر، اکيون حيدر جون هڪڙيءَ جنگ اندر اٿي پيون، ۽ هئي به جنگ خيبر، اٿل اکڙين کي احمد لب لڳائي، پوءِ ڏيکاريو اثر لب انتهائي، چيس آقا هلي وڙ جنگ خيبر، وڙهي ٿيو فاتح خيبر پوءِ حيدر. وري ڪنهن بر ۾ جي پاڻي کٽڻ تي، مهربان ٿيو خدا عربي سڄڻ تي. وري ڪنهن بر ۾ جي پاڻي کٽڻ تي، مهربان ٿيو خدا عربي سڄڻ تي. نبيءَ جي آڱرن مان پاڻي نڪتو، اتان پاڻي اڃارن خوب پيتو. سڄي سنسار جي سچن مٺي عربيءَ کي مڃيو آ. منهنجي محبوب جا ٻڌ موجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ موجزا مون کان، منهنجي محبوب جا. سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري، ٻه ٽڪرا چنڊ ٿي پيو، صفا وچ تان ڇڄي پيو. لڳا اسلامي نعرا، شڪي ٿيا ڪفر وارا. ڪتابن کول لکيو، کول لکيو، کول لکيو آ. منهنجي محبوب جا ٻڌ موجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ موجزا مون کان، منهنجي محبوب جا. گهڻا ئي موجزا آهن سڄڻ جا، سمورا ساهه ۾ سانڍي رکڻ جا. ڏني آ دانهن ڏاچيءَ به نبيءَ کي، اچي ويو کير آ ٻڪريءَ ڦنڊيءَ کي. ڪتابن ۾ لکيل هيئن به ته آهي ته ڳالهايو نبيءَ سان ڳوهه آهي. نبيءَ جي موجزن کي جو مڃيندو، يقينن خلد ۾ سو ماڻهو ويندو. حفيظل ري جو هي ايمان آهي، محمد پاڪ جو مٽڪو به ناهي. محمد شافي محشر به آهي، محمد آخري رهبر به آهي، محمد دوست ۽ دلبر به آهي، محمد پاڪ ۽ اطهر به آهي. مٿان پاڻ ۽ ان جي شريعت، شريعت ۾ سمايل هر نصيحت. نصيحت تي هلڻ ۾ آ ڀلائي، ڀلائيءَ کان ڦرڻ آ بيوفائي. محمد مصطفيٰ جهڙو نه ٿيندو ۽ نه ڪو ٿيو آ. منهنجي محبوب جا ٻڌ موجزا مون کان، منهنجي محبوب جا، منهنجي محبوب جا ٻڌ موجزا مون کان، منهنجي محبوب جا. سڄڻ جي هڪ اشاري وڌو آ چنڊ ڏاري، ٻه ٽڪرا چنڊ ٿي پيو، صفا وچ تان ڇڄي پيو. لڳا اسلامي نعرا، شڪي ٿيا ڪفر وارا. ڪتابن کول لکيو، کول لکيو، کول لکيو آ. منهنجي